مجھے یور گو اکس دپنس ہے اکس یہ کور لچھمس پورم زبردست پی جی کورمت چلو پی جیس وارہ کورمت سی ونس پانچ دہ سپار زبانی یاد کیا زبانی یاد قرآن مجید مکتب پڑھنا کیا بچن مگر ہو یہ تو سہ وقت سے بد نصیب سہ مہنو یمس نا لڑکو ہے یہ کیا امامت چھسا کریں اس ون جاب چھا کرن کنہ جاب چھا کرن کنہ سس پران ون مے نوش کمائت پتہ رٹ بہ حلمس مز افسوس چانہ خاطر افسوس چانہ خاطر کیا تھی ون تہ ات دارنس پہ دفتر مز آئی نا یڑ چہ کی تی خبر کتن بچار یڑ ٹھٹ دفتر چیز تین گھر سو اک شخص درایو سفرس کیا بزرگس گو ملاقات بزرگس دس حضرت دی اجازت مجھے گھن کاربار کرنے یور تو گھس تو پتن تور کیا کیا مال آس ان نیر خدا سوال ٹھیک دراس پن اونٹ وونٹ کچھ زیسا ترس تو پکان پکان رات تس نا لگان اکس جائیں بیوٹ اتن جاڑی جاڑی سے زنڈ زرنڈ زرنڈ تر پہ آن جانور اول بنوت کیا زرنڈ اسمتن کم وم کورن کھڑا بس یہ وچان اچانک وچم ات جانور اخ اون کیا جانور اون امس گاش کہین بیا جانور گاش دار سفن وفن گا سہ انان اور توتہ مز کیسا تو سہ تراؤن امس کت مس مجھے سہ پکان چھ پڑ پڑا ہمس تران فکر یہ آو سہس مرا ہوں ترا اصس مز یہ وچان کیا حران تک دس اے پروردگار کیا قدرت چھ کت کٹ چھ مخلوقات رزق وات ات خیال دپن یل یمس انس جانورس پروردگار کھانائے چانائے تو مے کھانائے جان مے تے کھانائے چھ مے کت وے سفرس گسن بہ ڈاک کرن پانس پک پانا واپس گسن آ واپس ووتے گھر بھی واپس دپن خدا یل یل اون جانور کھان اون مے کھانائے نا مما کو کہین مز گئی پانچ چار دہ یا بزرگس بھی ملاقات سہ گو حران دپن اما یہ سفرس اس گمت تو تم دک سفر مس آز کہ صبح آس یتن تو چور بجے آس دل صبح آس بھی یور ووتمت حران دس ہے ژے سفرس درایت اہن حظ حضرت سفرس درایت بہ حس واپس بس پھنس کیا تت حس مے وچ عجیب واقعہ خدا سن قدرت دس کیا وچت مے حس وچ اک جانور سہ گھن سان اور پھل ول کیسا سہ ترا بیس انس جانورس کت مز توچ مز مے دوپ پروردگار یل یمس کھانائے تو چانائے کمس کمس تو مے کھانائے نا بہت اشرف المخلوقات تو بہ حس واپس مے دوپ نا ون کاربار کرن کی یتی بہم مے سوز خدا پور یقین آم دلس مز حضرت فرموس یم جانور کچ اک اس اون تو سہس معذور بیا گاش گاش دار سہس انان تو آپرا ہمس دپنس یم جانور کیا ہیک یاک تہ بنت تو یاک تہ بنت ہیک کس جانور بنت یاک تہ ہیک بنت یاک تہ ثے کور تب پن خاطر پسند معذور بن تو پتہ مترایک سس تو بیا تو سہ آپرائی ثے ہیک نا یہ ونت یت کٹ یہ جانور گھن وفن وفن تو یہ پانس تہ کھان تو یمس تہ کھانا ثے ہیک نا پنہ خاطر یہ پسند کرت کہ بہ بن یہ جانور بانہ کمائت تو بیا کھانا ثے دپت نا بہ مترا اس تہ یہ ترا وت مس اے انسان چوس ون امس گبری اگر تم جاب کران اس آئے خدا واریہ سوزمت جاب کران تم بچار ان کھن سمت آس کہین اس آئے خدا واریہ سوزمت اس روپین آج بروٹ آسان گھر وی آج گھر آسان کی آج گو ہیلنس موبائلس پہ دن کچھ لچھ بہ کما ثہ کھانا بہ کما مگر ذہن کیا بنس ثان کمائت مے ترا کت مز حلمس مز دس ہے اگر سہ نوکری کران تیل کرک آنکار اگر نہ تیل نہ یور کی دوستو کیا نظر آس ترا اس کن پروردگار نیا انسان روپین ہن چیز عیس آزمس